ام او روکه لیرا خربنا بوند هنده گروه لیرا خربنا هاتوین ناوی بوز سینای دل هبین عواز کن. ام لیرا بجین کوه نورد سفیر صلح آشتی براتی و یکتیه. ام کوهنورد و طبیعت دوست لیرا خربنا ام پیامه که داینه همه گروه کوهنوردی دی لهمه اقوام و لهمه ملتا که ناو ایرا چیای بوز سینا لازم به هیچ تغییر و عوض کردن ناو نیه. اما رواتین ایرا گروه کاتبین ایرا نوی او چیوای نوی چیوای بوز سینا عوض کن. او اقدامان هم کلن محکومت کن. او تشتا درست نیه. فرق نکرد. هر گروه هک بیت ایرا ام احترام لید گیریم بس نو عوض کردن درست نیه. دبی احترام داریم بو نوی چیوای. ویری ابروکا موک پیمانگاه هنر جوان دگل هفکاری دگل نوان دولوین دینارته اف پیشانگاه هنر ریک خستو وکر جبر وی که کو منطقه دینارته که بجن یکشوان جهای که بجن خلک کم قصدا هنری که کو پیمانگاه هنر جوان تیاروسا کم تشته وصل وی وی جهتی تنه وکر و پیشانگاه گل پرشگاه که تنه وکر. ساکو قطابیه که پیمانگاه هنر جوانا کری قناغ پنجه ابرو ما بیستابولا دینارته بکریه که عالم یعنی خلق هنر ما ببینیتن و هنر بلبلا بتایبتی اکر کردستانه و هنر يعني على بدنا في هنر دود هنر بجهن كنت تيجلك جرنجا. ام بینن کو چالاکین وسا وک ام بیجن پیشنگه بالا خوینرا دکشین دهیلن کون وسکار او پرک نابران وسکار و خوینرا ده آواب به او پراگو شکستی بو دهه سالا نوسکارا تم دنویسی جهفدو تنیر تخوندن خوینر تن نبون. ایرورو ام دوینن او پر هدی هدی آواد بید نابرا خوینرا نابرا واو نوسکارا دد نابرا نوسکارا خوب خودد. راستی اقبال هاي بروجات دواي يعني باشه و بهيفين بروجات تاريخ يعني بيتر باشه وصار بي ام معرض ما دولي وك وك دولة الخليج وك القاهرة مثلا وك أربيل بغداد أي دولة يعني متخم بهيفينا بالشيء هان.